ኣይቀልድና ነይሩ እዝና ህይወት ጉዳይ ቀልዲ ሓዝናን ተረዲኹን ዶ حزون زبلك الله سمعني حز ريا حمشة ميتشتن هاي خفنا هاي خفنا هيوتنا نعينا حمشة ميتشا كوي نزاد دواء رأيك بحدا جيزس ندراكم بزحوا الناس ده حرك نديكون لك حسبهم بس ناتك هيوت كل وقت عندي تزوي تلوت هيوتكم كن دارك أخذ فوقكم يزع عينات يدنا رأينا كمزي بلا منا هيوتك شو قلت كويلنا أرشدا شو قلت عين حشوكم بلا منا هيوتك خير لك هذول كاسوس حسوين له أنا صعب على الغنية خلاص كم زي تطبخون كملكي جنزب كم هيوت كم زي تطبخوا سلام ناي بيكي تايجر يوتيوب شانل تخاتاتلكي ያው ከመይ ቀኒሁም ደሓንዲሁም ንሕና እግዚአብሔር መስገን ብጣዕሚ ጽቡቕ ለና ያው ብጣዕሚ ጠፊና ድሕሪ ሕዝን መጺና ኢልና ንሓስብ ንዘይ ምጥፋእኹን ምኩሪና ያው ቤተሰብ ከመይ ኣለኹም ንስኹም ደሓና ዲኹም እዚ ቪድዮ ዜና ብዙሕ ክበፅሕ ላይክ ሼር ሳብስክራይብ ነገርኩም ጎንና ሁኑ ዳኒ ሎም ማዓንቲ ጎነይ ተረኺብሎ ዳኒ አለሻ ማለት እዩ እስቲ ሰላም በለው ያው ሰላም ቤተሰብ ናይ ቢግ ታይገር ፋሚሊ አንዝኾንኩ ከመይ ኣለኹም ተጣፊና ኢና ብሓደውን መፂና ንፈልጥም ብዙሕ ጌራይና ንሸይ ብስራሕ ናይ ስራሕ ጨነነቕ እዩ ናይ ሰላም እዩ እና ያው ሎማዓንቲ ተንኮል ሓሲቡ ይፀውዕኒ ተሓዋሪ ክገብረኒ ማለት እዩ ቤተሰብ ብክንደይ ግሊ የሚኒ ንበር ኣነ ያው ሄሩታ ጌራትኒ ግን ያው ሎማዓንቲ ሓበረኒ ናይ ምሳሕ ከፍሊ ማለት እዩ ቤተሰብ ናይ ምሳሕ ጋቢ ዝገለ እዩ ነዛ ነገር እዚኣ በይዛ ሓጅ እና ቤተሰብ ሎማዓንቲ ብተንኮል ሽርሒ እዩ መፅኡ ይመር ኣነ ኣይመፃኹ መፅኡ ፈኣተኛ ትገብረን ለኻኩ መፅኡ እዩ እዛ ነገር እዚኣ እስከ 10 ሓያሳ ከውን ተሓታት እያ ከገድፋ እያ ከገድፋ ቤተሰብ እና ያው ቅድሚ ምምፃእ ነግሮም ለታይ ወይስ ተሓሪኹም ምሳና ይረኣዩ እዚ ብደንብ ምሳና ይረኣዩ ምሳና ይረኣዩ ዶ ጣራስ ያው ክብር ዝበለ ብጣዕሚ ከቢድ ሓሳብ ሒዙ መፅኡ ቤተሰብ ግን ደሓን ያው መጨረሻ ይረኣዩ ምሳና ኮይነ ማለት ምሳና ኮይኖም ይረኣዩ ብቻ ብደንብ ላይክ ሼር ሰብስክራይብ ናትካ ፋሚሊም ናተይ ቤተሰብ ተሃሊኹም ዝኸዓኒ ሰብስክራይብ ጎርሉ ሼር እንድሕር ዝኾነ ነገር ተሃሊ ኮመንት ጻሓፍሉ ዝተኻኸል ነገር ተሃሊ ዝበራታ ነገር ተሃሊ ኣብ ኮመንት ጻሓፍሉ ሓሳብ ኣስተያየት ብጣዕሚ ወሳኒ ነገር ንሓደ ነቲ ቀጻሊ ስራሕቲ ንምስራሕ ብጣዕሚ ወሳኒ ነገር ኢና ቤተሰብ ያው ምሳና ይጽምሕ ንኸይንጠፍእዎ ሳፖርት መገበሪ ስለዝኾነ ያው ኮመንትኩም ኣይፈልየና ኮመንት መዋሃቢ ኣይፈለየና እናበልና ፋሚሊ ያው ቪድዮ እዚ ሳብ መወዳእታ ተኸታተልዎ ያው ናፍታ ዘናኩም ጉዳይ ክንቀጽልና ሄሩት መጽላ እያ ስለዚ ብሓባር ንጸበያ ፋሚሊ ያው ፋሚሊያን ሕዚ ሄሩ ኣብ ደገ ኣንያ ስልክ ደው ኢላስ መጽሎ ኸይላትና ካሜራን ኣበይ ከም ዘሎ ረዩ ብጣዕሚ ይርሕቑኒ ኢላ ለካስ ኣይትሪኦን ኣይሸፈ ብደንብ የሸፈናይ ነበር ግን ኣርሕቂና ቢልና ኢና ቤተሰብ ብጣዕምና ሕዚ መምጽእ ኣሰዓት ይኸው ኩሉ ኸይትረአና ስልክ ከም ሒዝና ተረአና ድምጽ ኸይና ተኸይሕበና أنت دمت يحبنا بعرف حزن كوني كاجا بزي أقد جركاني هو خمسة أوقع خمسة أقل أنا بيتسا سلام لي تيلا هنا عاو تيلا أنا زيا خمسة أكو يو خمسة نال خمسة لا خمسة أبني خلي وقع ما ياس الناس يلك له حزين تزل اخر كان يستعمل انتن كويو اللي يخلي كويت ناي قداماي انتن كو اتاوغير فيلم متكاي حيرا بخوفنا لما انت حي اسنو دحنا كمين يا اخي كميكا دحنا صحاي لهم نجي ابي كي وقعيو عيني اخي ابي كي تلمني كثير ما عرفين ما علينا كنتم رسات قيح نعم صحيح حتى حيوقعين متين حتى حيوقعين متين دهنا خلي حتى حيوقعين سد متحكي كنتم تو قلنا يا استاذ يحنا ماني اي حد بكاري ودخ بهالك وقت زمن تقنا ياخذني انا حق ايوه وقت زمن تنير خاصنا ياخذني انا نسخه حقيه لهم بز عيني توصل حاجه لي توقع كمين يا خا يرا اتا نغرا لو زغلو جينا متنا كسكع ها زغلو جينا متنا يا هو تايكم كدلهم ها امس حق كون يرا ازا ويو توقعين اشتن انتن كوي ابينا قليلين برس جست انتن كوي نص خوينا خنا واقع قليلنا
سمعرة قدف داني هلت أخذ مسكر اللي صح هلت أخذ جوزة نقر لي هلت أخذ جوزة بزغر زينا دس زلا بزغر زينا دس زلا أو دس زلا بقي درجات أم كوين نمبر بقي خذ عيون يرد أم كوين نمبر ولا بقي إنه ينحر اللي نرى أي هاي تايديو مالت منمكو نعرف زي جوزه من معينة مهنات ولا ندانو كنا جوز كوس بكار هي أقول قالك ميني تزولق نعم جوزني نعخي قال كون كده صوتي يصعنا لجرب هاي دان مش جايزك نعخ أو جيزة بيننا بقينا الكاس نعرف الكويزين قدف بقى أي حزق أنا قمنا جرانة أبي قمنا جرينا هيرو نقل لك كويو اللي انت ناولنا نمبر ياو لو ما أنت عيو قمنا جرنا حيزنا متينا عنينا كلاتنا نتأكد كلاتنا قرش بقرشي إذا كمان اليوم بقى بش بشان حيزة يا رخدي أختي هاي مسح بشان مسح حيزة لا أي تتشنغي بشان حيزة خدي سلسيو بترتا اي بسي مسح درار دواي كيكا طلعت مسل بزوجعها بقى قديتها كويو نقرات تسليكم رشا ساتر شو راح انت لمبر شو زلون الناس هاي دي الراي مالت زخونه سب اواقع الناس كم السوشيال ميديا فيديو انت كتب لك جلس بزح غزي ريكي محرم ميديا وتيك توك جلس ادنا غي درغا والله بتعمي بقى ادنا سليري كراشه اينو على زننيا كو اخوينا انا فرحان ياخذ فل كاين كسر كوزي زننيا اخوينا انا بايز كاين كسر فرحان قد راه نفس نحس تايدي السوزس مال ذا سوزي اسمرت سبيا طواي كجلم واقعنا قال اندينا انا جس مرت سبيا كا تسوك اسنا اخذ زخون سبيا تحتنا نيو عبي سبيو لبامي مستوى علي قال قرش قعما باي اتسل قرش تزارينا ما خالي تاريخ وي اخذ مرت قبا كان يرو ويت لبونا قليله يكم مجمريا قصيد كايكو دا فسيو زيو دارش ገንዘብ ሪል حقك نغرك مالتي هيرا ገንዘብ زرايو ليك نطط هفتامي كلتا نيو كلتا مكينا قالني سوزي مالت مرة ايو بقى عبي سيوا لبامي تريحون معنا نوعلو ارقد كي مسلك عبي خلكم كلها لا بعد ما قال يخونن مالت تحساسو يا عبي قال ودا 50 كلتاني عبي خي مسله ودا 50 كلتاني 50 كلتنس ياو 50 كلتاني هاي ما بزح العالم من ينور الانترنت اي جست نايو حقيقو يمر ودا 50 كلتاني نورمال يقع حفتي وطات انس يارغو بورشس انس يارغو 50 كلتن طراي غيرو بتعامل 50 كلتن غنا عندي غنا وطات كويو وندمي مجمريا استا يغلا سلام كلاس ماكينه ناي ماكينه قلفس راي سلام ناس ناي ماكينه قلف هم زغير سلام كيلك يا سلام ها سلازا اي نفت وانا قم ነገር እንትን ከነል መሄራ ሀሳይዲ ሰብዝ ከም ዝንብለ ከለና በዓል ሃፍቲ እዩ ምንም በቃ ህይወት ክስ የሌለ እዩ በቃ ውንጭፍ ከላ ናትክናትና ነው ተማም ይርሃውስ ቡሚ ይخبل ህይወት ክስ በቃ ምንም ከይደኸም እንትን ከይልክ ረይን حناس የምስራችና ይላ ሂዝናልክ መጽና በረከት ባድ ሒዝ ከመጽና ሰላ ኮይና ፍላወር ደ አይ ጀስት መጀመሪያ በዓልኩም ዋጋው ዋጋለ ስለዘበለና ነበር እሱን መጽስ እንትን ከብለክስ ይኸል ነይሩ ተበህ ነይሩ ስለዚህ ያው ሰብዚ ነዛ ሰብዚ አዋግዑ ላይ ንገርዋ ይኹም ንዓን ንዓኹም ህይወትኩም ክቀየር ዝኽእል ገንዘብስ ይህወኩም ይልና ስለዚህ ሩስ እኹል ገንዘብ የምር ነው ያሐቂቁ እኹል ዝኾነ ገንዘብ ክህባይ አይ ቀለኸ መስለክ ሐቀያ አይዶ መስክ በረከት እንትመስ ቆልዓ ሳይ ደህና እዩ ወጣቱ ዴዳ ወጣቱ በመኪናስ ወጣት ምንም ገና ነሽተ በቃ እዚ ዓመት ገይት ቆጥሪ መልክዕ ትረየስ ኣነስ ያርጎ ይልክ እና ሄሩታ ኢሉ ሐዝ መስይልክ በቃ ጀስት ንገርዋ ኢልና ማለት ዘይተቀበለሉ ምክንያት ሲለንት ገንዘብ ሲወታ ይርኽል ገንዘብ በቃ በለያ ገለይልና ህይወታ ሙሉ ንዓ አይኮንስ እንደቀደቃ ከነበር ዝኽእል ዓይነት ገንዘብ ከህዋ ዝኽእልና በደንብ ዋጋው ገለይልና ስለስ በቃ ለከምሽ مور تتمشي خيا قلا بقى بحدا نقصالي هيوتكم بحدا تنور يخم تريحون ده تزي خوين خاك انا حدا متنسك ما بحدا كنا واقع قلا درار كنا ولا قلا واقع هذا ما راي متهم عندهم لا يحق عندهم ما راي من انسك حز قلي مثلا نزل سيكم هادي لنا تدرار طرح العسيلنا نعاهم ككلتا ميتشح متى مساي مص درار تلعيلنا نعم درار طرح كو هيرو تايب مسيلك ምንም እኮ በቃ ዳር ባልኩም ቢኹም አዋጋው ተነጋገሩ ተዋጉ ሁሉ ገለ
ትረዳድኡ ጉዳይ ብድሕሪኡ ናትኩ ውሳኔ ይኸውን ንሕና ቃብ ግዜና ቀሲልና ካብታ እንትን ያአኒ ለይዝሓው ክብረት ይሃበልክ ግን አይደለም ማለት أتي فلك كيان كم مهندس. أتاي تقول. واي زولنا خمي كم زول أي سمع خن. نحدا سي أو سي شو قلت هيزو خمس جير ويت أنا هنا. هذا حدا. يروح تردكم كم. شو قلت؟ هذه اللي مسلكي. أواقع بسلام ما فلكس تمت يعني نورمال يا مسنا تواقع. من أنا أوز خيري ولا. فلك هذا أوز خير سيولنا زعينه. نأوز خير كيولنا. بسلام ما من قد سي. يروح يردك لدي زولك. أرشس كوكم. يردك سلام ما قد. خاطر أنا أرش خاطر بس معك شد أنا دي. زي كنا بس قلت خيدا فأنا بانوا علي. وأتعبر تردك إذا نقرز السي يقول لك الأخو. سمع الله ناكلاتنا هي وصغير ناقر نمتى أخي نعنا ونكو عدلنا تبلاش لنا خير وصحوا سيواتكم بعيدكم أي كون ننزلك الله سمعين ناتكي وات كل وات عندي تزي تلوت هواتكم كن لارجع خدوا فوقكم يزع عينات فينا رأينا بلا منا هيوتك شو قلت كويلنا أرشدا شو قلت أين حشاكم بلا منا هيوتك خير لك هذول كاسوس حسوين تزي كوينا خيلنا تزي كوينا هيرو أنا ما أوزع تحيو لان هيرو أنا نقلدي نايم تايك قلدي سلام تايك قلدي أخذ زارو ولا خي نكو عمر أخي نايم تايك قلدي أخذ زارو ولا هيرو أنا زولك نخسي سمعني تزول نخرج كده نهيرو نحد مشت مالت مشت ما درار مالت إيه نحد درار سي أواقعوا بحد كوفي الناس كنا واقعوا ما سخمون مالت داقوس على مالت حارف يوتكم كأير زخل جنزب كوكم ساون قليلو شيلكم وسنا هاي متيخم وا نحب أرزق كم شيلكم وسنا هاي متيخم وهيوت كز غير نجار كميل نادى عم بخنوله وأتفجع خيلك أنا بمشات بليت سرح دي هيوتي صغير كميل هاد حسب نو بليت سرح زي كونه زهرو وترد إن بان عيون أنا زبلا كل خصي إيو هذا درار كجاوزك كويل خالي من زي هذا تزوج من دواء كان تهم زلنا أتم نأوزل صحيولنا نيليكو هيرو زبلا كل خصي عنا مو هذا مشت سي درار كجاوزكي راح ياكو بقى ولا كم دي غيرها ከተመቻችሁም ጽቡቅ ምንም አባክ እኮ ይዝውሰን ለ ተዘይ ተመችክ በቃ ላሽ ትብሊ ተሪሁ እንደ አይተረዳኸ ምንም አይተረዳን ትውለ ዘለኻ ሄሮ ክጅመር ብስሩ እዚ ሰሚዕኩም ስናባክ ትመጽ አይ ምተገባኩም ሽን ከምዚ ሽጉጥ ይሕዝ ከአትለና ኢሉ ከአትለክ ገለና ወርኩ ሄሮ ስምዕኒ ሕዚ ስምዕኒ እንዶ ዝብለክ ለኹ ሲ ሎ መርአይቀተና ስምዕኒ ሄሮ ስምዕኒ እዚ ነገር እዚ ይብለክ ለኹ ድራሪዮ خالي من ነገር ይበል ድራርሲ ክብላ ዓሊና ኣታ ኣና አይጥምኹም ገዛ ክበልዕ مش ድራርሲ ዘየልና ድራር ታጁ ኮነና مش ድራር ንዓኹም ንሽተይ ቅርሺ ንዓውን በቃ ኢልና ሕዝ ረያ 500 ታይ ከፈና ምንም ጽቡቅ ህይወትና ንዓይና 500 ኮይ ነዛ ድራር ረይክ بحد ጊዜስ ንድራርኩም ብዛሃበናስ ድሓር ክንደይ ኮነ ኢልካ ሓሰቦ ህይወትና ዝغير ነገር እዩ እዚ ቀልዲ ይኾነን ሄሩ ኣነስ ካባኸስ ከምዚ ተጸበኹን ከመልኪ ገንዘብ ከይራ ህይወት ካባኹም ዘይ ተጸበኹዋ ታይነ ሰባት ይኹም ማራይም ህይወት ክኸይረልክና በለኪ እስኹስ ወናኒ ተሃፍት ኮን ለኺ ኣሕና ከዓ ናይቲ ወቅቱ ወናኒ ተቃላ ኣነ ድራረኒ እስማን ተመረስ ሒዞም ጸው ገንዘብስ አይደለም ንስኹም ግን ብናታይ ህይወትስ ህይወትኩም ክትልውጡ ስምዕኒ እንዶ ንሕና እውን ኮ ሰው ኢልና እንትን ንብለክለና እምበር ሰብዝስ ንዓኽስ ዕላማ ኤቲክ ነተርዲኽ እንዶ ኣና ኮ ካታ ትኾኒና ኮይና አይደለም ምንም ድራር ይትረፍን ጉዳይ ሰብዝ ትብል ትኾንክ እኮ ንዓኽን ህይወት ክሪስክ እዩ ሰብዚ ክንደይ ቪዲዮ ይሮ ታዘብልት በጣም ዓረሽ ማለት አይ ኖ ትገርሙ ይኹም በጣም ይኹም ትገርሙ ማለት ከመይ ትገርሙ ማለት ኖ አነ ማለት ኣብዚ ነፃ ግልጽ ኮይነ ክናገረክ ማለት ይሮ ንህይወት ክሪስኪዝ ምንም በቃ አለከምሽ ዋላ ሕዝስ አይደልን ተልክሲ ሰብዚ ብዙ ኃይል ሰውሎ ይድነውሕ ምንም በጣም ይድነውሕ በቃ ምንም በቃ ምንም ተራቀ ሪናያ የምር የዝለክ ይዱስ ነውሕ ስለዚህ ህይወት ከ ሓደጋ ካብተቲ ገለ ወስንሞ ንሕናውን ነፃ ንኸውን ስኹን ነፃ ትኾን ግደፎ ናይ ቅርሽ ነግደፎ ነፃ ኮይና ህይወትና ያለና ወንድም ይዘ ተርሽ አንቺ ኢለኩም እኮ ይخلنا هو مره يعني ادري فعلت انت زي دون امبتينا يدا اخدفنا دو يدفعهم هيدفعهم نحن قلنا أوكي زي ماني هو السبب كتف ريسك هيوتكم قال مالت ولا زي ماني انا سمعن ريا انا اسكم دياني را مجمريا دا بكلنا ني راينا مجمريا إلناكو نحن ونكو خمس عين سنجر كنا أتي دلنا نجن هيوتنا صغير حدا كوخا هيروس إذا زمس شاف حزنا لكم تسيناسي هاي وعاتيو هيوتنا صغير يترزنا خسرت شاف ما عاد هيوتنا صغير كيف حاجة نوت مالت هيرت من الغير ده كله دي أتابيكم مارين كسؤال هيرو
أنا زبلك لخصي ناتكن نايس لستينا هيوت سيقير السخون ችግር ይውል ጊዜ ክነከነ ኸሊና ዝነገርዝ ተረጋጊዑ ክሰው ከምርት ካመል ከታ እሱ ይኾን ናምበር እሱ ይኾን አዋ ናምበር حنا ታይልና ፈሪኽ እንደሄሩ ሰብዚ ዓብይ ሰብዩ ኢዱስ ነዊሕ እዩ ናህና ህይወትስ ኣብ ሪስኪ አብሪስ በቃ ኣብ ታርጌት እቲኪ ንዓኺ ፈታይልና ክለና ፈሪኽ እንዶ احنا اول ሽገለይና ዋላ እንትን ገበር ችግር ይውል ንሕና ታድራር ዋላ እንትን ከድኪ ኮፊልኪ አረዱ ንሕና ነፃ ንኸውን አታ يغني اللي ድራር ይበልዕ ገለ ይበልዕ አይረኹ አይሰምዓ አይብሉ هذا كون تارجت يتكني نعاقين انا يقرفنا نعاقي يقرفك يدوس ينوح يم عصات يفلط وانت فلا تايم قلت نيو كتفنا ايو هيرو نعنا هيوتنا ون بحسبنا نحنت درار كتولسنا نحنا ريسك تاتيو بعلكو يمطيو بعلكو ماكينه حزنا مصيام دويلم نعو تويلم نانا ዛ ماكينه تاخن قبل نحنا كاوتا ايو غريناس نعويلم اتيمنا اتينا احنا زين فلطت ايو ترك زلخ كو يمسل نيرو عفينو مناغلكو ايده كاوي خلخس مرة يزرمك انا كو سلام صوم يسرح أواقعوا بسلامة ومجد أواقعوا تجي كوينو قليلس نيو شقط قردت نيو قردنيو خالي تاريخ تشكيهم تطونا خلاي مع لسنا نحن نعخون ريسكين أنا وريسكين هالرواي سمعني نحن هون هي وسنا وريسكين أنا أتلنا تريهم دراريا خيتكي هذا كون عبن فلات أكون ريسكاتنا هنا بقى مون دعيوا طاوين كزيت ولع نحن هي وسنا كوي عبي تاي مالت يزي هي وسنا سبحنيو ما أنت هيوت ترجعوا مثلا أنا يمتى دراريهم أسولين ما قصي كدمتنا مثلا كنا كلنا مسكين نعخس أرجيت وش تأتيكني إلا مس أنا أكو إحنا أي مكتنا نكون يرو نعخس لزريس نعناتنا ناو هيرو هادي لنا مسكين نعم سأسلت خودم سأبيد سلت صرحوا هي أنا نعاقم سلزرعهم يا بقى ما تشغيو تريخ ندو حزون نحنا هيوت أوريس كي تأتي يزلك لو تريخ ندو نحنا ون نزح نوت السخون بقى داغو توسنا غزا انا دحرس درار انت كم زله سلاز فلس هايكدن بلا كلخ هايكدن تاي مالت هايكدن امون انا هيوت باوريس كيتاتيو هرتو لي لخ نغير يدك لدو تحمن غديو هر بجا خبا الحمد لله بجا قال كان يرو قال لا ناتك هيوت نخيبالش نات هيوت كتبالاش خمي دخ تحسب ناتك هيوت ون مخ بالاش يحزون كويتر كون كان ناي سلسينا ز بالاش ግን ያው ሁላትና ነፃ ንኮኑ እዩ ናትክ ይባላሽ አይበልኩን ሄሩ አንኹም ይወልኩን ቅርሺ ተግኒሉ መገደስ ንፍጣር ስምዓን ሄር حزن أي مجرش حاجة زي زارك له يوتكي أو حدقة خيئته خلوه سوزي سلام ومن قدر خيرتي نايلان دولالهم لو ما عند درار لما تسلنا يلا خن دولالو ما رأي مساينا مجرش هتخين كنا بسرعة أي تدور أي تبل أنا سأيكدين أي كلد مان هيرو زنا هيوت قداي قلدي حزنان تردي خن ده حزون زولك الله سمعني بقدر دخلت وصل لا أيكدين أنبي هاي أيكدين تخدي يا أخي تخدي يا أخي أتطعي له تراجع مع أصل تراجع مالت أنبي أنبي مو هيوتك وحدقة تأتي يا أخي هيرو بس أتعرف إن ما حزي هيرو بس معاه فرانك كوب فرانك كاميرا ريح يو با لأنه خلا عين با بعلي أمتى أي أجوك با رجوخي تاي جونا عيب جو حالني أنا كويت سخريرة أتمرن بس أنا عارف أتقطعهم إذا لك شرح الأخوة لا هيرو حتى إنجدي أنكون قلت لا لا برانك تايلو مخريلا يويلني مخريلا برانك تايلو برانكي وكا هيرو ما رأي امتحان برانك خمس صرح برانكي يا ونتحسها من دي نقول حين تفعل استارتني نقول حين تفعلني وعلى متى بعد الطفئة ما تجيك أنا نحرم من بس تراجع على بس يزر ما يمامس برير كادي برير كادي هيرو خم غني جدا أتبي دخلك سؤال فرانكي فرانكي جنس حرمي لين كوكوناتها الناس سوري أي تخدم هذه هذا ما نغدنينا فاميلي يا ولو ما أنت تصفيت أنا يكالكم داني قالوا لهم بيت سوريكم ما نات حسايا بس تصفيوا عنك أنا مهنكم أنا تزخون نوع تشكي مخدرو يعني على بيت السا أنا مقولف كون فاميليان أنا بيت السوري أيوة كوري أنا أيوة لا هسي عاطر هسي عاطر لكم بيت السا ريخم يا أنا ما عندي صحة تخوني ركعة تيمل كحز أنا تبغى تغنك خنيرو نحرم مين كرشي دونكي هاي خلينا نيرو كيف كان تسايس سوز قال متى سنواتهم لو تاي بكر الرأي قال اليوم يكرتها سلام باليوم بكر سلام ناي بيك بيتسب بيك تايجر بيتسب دعي أنا زرع أنا مستفع فيدا
أنا خي بيتسا أنا خي صفحة خي دكتور شاب بيتسا سرحي خيد زرو سلسلة صفحة بيتدقمنا نزل زرو كومنت لايك شير نغوركم مبرتات عوا شكرا ما تكون بقى فاميلي كالي فيديو قصالك ساعه نرخب سسناي